عبید اللہ، تئی چی حال ایں؟ برابر وش۔ طبیعت وش ایں، برابر ایں؟ شکر وش۔ تو ادا کارا ئے؟ آؤ۔ تو ادا کارا ئے چچو وہد ایں؟ 3 ماہ ایں۔ 3 ماہ ایں، ہاں؟ آؤ۔ تو سیر کتا انا؟ انا۔ چیا نہ کتا؟ سیر بس دل نہ لوٹی۔ سیر تئی دل نہ لوٹی، اڑے۔ اڑے۔ وش نہ بی سیر ترا؟ تو نہ کتا تو چو زانے وش نہیں؟ وا نہ کتا، گنجائش نہ بیتا۔ اچھا، گنجائش نہ بی۔ مطلب شے یک مردمی بلوٹی کہ میں عبیداللہ سالونک کنا تو مطلب سالونک بے بلے۔ دشتارانی؟ دشتار ہستے۔ دشتار ہستے؟ بلے مطلب سوجی دیاں۔ دشتار وتی کا ٹھیک ٹھاک مہر بدے۔ ہاں۔ تو کہ سیر کو، ہاں۔ سیرا چہ رند ہوں آئی ءَ مہر بدے۔ ہاں۔ تو جنین انچیں چیزے نا، آ کستے مہر لوٹی۔ مہر لوٹی نا۔ نیشنی چو مگوش کہ جنین۔ ہاں۔ آپا بیار۔ آپا بیار۔ ہاں۔ جنین، چائے اڑکا۔ ہاں۔ اے رنگا نا، جنین اگاں یک کرکیں بٹی تی دیما بدا بگو، واہ یار، تو چون بنائیں تا؟ چونیں تامے، چونیں ٹیسٹی شتو کا مانے۔ اگاں جنین ءَ مطلب سکیں بیکاری، انتہائی گٹیائی گدے گورا کو کہ سک بڈولے نا، تو آئی ءِ تعریف ءَ بکن۔ واہ یار، چون شودارے مرچی تو، ای دوچے نام چی؟ جنین گل بی سجی روچا۔ بالکل۔ جنین چائے ارکو، چائے تک بازاں، چا زہریں، چا گردرے گا زہریں۔ تو کہ وہدے وا ترا محسوس بی کہ چا سک زہریں، جنین چائے تک باز کتگاں، بلے پدا ہوں ترا تعریف کنگی گئی۔ واہ یار، چو بنائے تا تو۔ ہمے گپا گوں جنین ٹک ٹاک سجی روچا گل بی۔ جنین ءَ چو بے مگوش، جنین، یا گداں چکا۔ جنین، چائے اڑکا۔ نا، ای رنگ تو کنے، جنین چہ ترا دل پروش بی۔ جنین ترا ہما بلکہ اولی روچوں لوگا کشی۔ کشی، بالکل۔ جنین اشی کہ مہر بدے۔ مہر بدے۔ تو چون مہر دے جنین بری؟ آج کاری کما، خراب بی، شر بی، شر۔ گڈ۔ شر۔ ای زبردستی کار، ایشی ءَ گوشی زندگی۔ زندگی کنگ لوٹے، مہر بدے و مہر بزیر۔ جنین تو سوج دیے۔ سوج، جنین گوشی، اے کار تو مرچی کتا، اے کار تو خراب کتا، شیا پروا نی مرچی۔ واقعی، گڈ۔ اے کار۔ نی تو رایا اتگے نا؟ جنین دوست چون دارے؟ دوست، انچیں دارانی کہ بازاری ءَ چیزی ءَ رو، چیزی کاراں دیانی۔ ہاں، گڈ، گڈ، گڈ۔ بازار ءَ شتے شے گوشکیں دستا میا، جنینے واسطہ لازم چیز کی بیار گوں۔ بیار گوں۔ جنینے واسطہ تو چی کارے گوں، چونی چیز مطلب تو کارے گوں؟ اچھا، سب چیز بھی، چیزی بھی، مندر کی دے کارے۔ واقعی۔ اچھا، جنا تو چی، مطلب ارادہ کتا کہ جنا تو اولی رندا چی دیے وتی نیمگا چے؟ من وتی نیمگا چے مندر کی۔ ہاں۔ بلے عبید اللہ تو ہر وہدا کہ سیر کو، ہاں۔ تو کہ استیں ہمی مردے کرا کہ کارائے، ہاں۔ تو اشی گوما حال احوال بکن، ہاں۔ یہ پدا مارا حال احوال کن، بالکل۔ ما ضرور تی ہمراہیں۔ ہاں۔ ما کہ استی تی کمک کنیں گوں۔ بالکل۔ ہرچی کہ مئے دستا بی، ما لازم تی سیرا کہ استی تی کمک مئے بالکل گون انگو ترا۔ بالکل صحیح، صحیح۔ تو اے چیزا پریشان مہ بی کہ ما سیر کنگ لوٹاں، منا گنجائش نہ کنتے۔ بالکل۔ گنجائش ہے کہ تو یک بری کہ سیر کو، ہاں۔ پدا کہ استیں گڑا ہاں۔ ہر ٹیم با، تو پدا لاپ دت کنے۔ کنے۔ پدا خدا ہی استیں۔ استیں۔ شر نا۔ دگہ گڑا مئے کی کاری۔ ہر وقت کار سر سلام۔ منت واراں تی۔